علیکم دوستو، میں اپݨے یوٹیوب چینل دے وچ تمام دوستیں کوں خوش آمدید آہداں۔ دوستو، جیڑھے دوست ساݙے چینل دے اتے نویں ہن، او ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن۔ جی دوستو، اڄ میں ڳالھ کریساں، اڄ ہک وقوعہ پیش ہے جامپور سٹی دے وچ، ڈاکٹر عابدہ فیض والی ڳلی دے وچ، جیندے وچ ہک مزدور کم کریندے ہوئے گہرے جیڑھی کھدائی کیتی کھڑے ہن، ہوندے اندر او اپݨا ہک مزدور جیڑھا ہے نا وچ ڈھہہ ڳئے، جیندی اطلاع ریسکیو 1122 کوں ݙتی ڳئی ہے۔ ریسکیو 1122 نے بروقت پہنچ کے اور اتنی محنت کر کے شدید گرمی دے وچ انہاں نے اوں مزدور کوں، ہوں گہرائی دے وچ ہک ریسکیور تلے ڳئے، اوں نے ونڄ اندر جا کے کینولا پاس کیتے، اوکوں فرسٹ ایڈ ݙتی ہے، اوکوں مطلب حوصلہ ݙتس۔ اور دوستو، اوکوں بحفاظت ریسکیو 1122 دی ٹیم ٻاہر کڈھ کے آئی ہے۔ ریسکیو 1122 دی ایں حوالے نال جتنا وی تعریف کیتی ونڄے، او گھٹ ہے۔ اور دوستو، ریسکیو 1122 دا اے کوئی پہلا واقعہ نہیں کہ او گہرے مطلب گڑھے دے وچ پئے ڳئن تے بندے کوں بچائے نے۔ ایہو جئے کئی واقعات ملدن جیندے وچ ریسکیو 1122 نے جان بچائی ہے۔ جی دوستو، میں ویڈیو اپݨے دوستیں نال شیئر کریساں، تساں اے ویڈیو ݙیکھسو اور کمنٹس وچ ݙسیسو اور ان ریسکیورز کوں اپݨا شاباش ݙیسو۔ جی، ویڈیو ݙیکھو دوستو۔ اللہ اکبر۔ ٹھیک ہے دوستو، چھوڑ ݙے، مزید مٹی ڈھاسی۔ اللہ اکبر۔ توں ہتھ ݙے۔ آسرا ݙیو، آسرا ݙیو۔ دھیان کریے مٹی توں۔ عامر، ہک ہتھ ساکوں ݙے۔ پچھلے پاسے آ ونڄو، پچھلے پاسے آ ونڄو، پچھلے پاسے۔ ہک بندہ پچھلے پاسے آ۔ آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ ہتھ ݙے، رحمدانی، اے بات تیرے ݙے۔ اے آپ کسے توں اپݨا ہتھ ݙے۔ توں دوست زور نہ لا، اساں آپ کریسوں سارا کجھ۔ ہاں، پکڑ کے۔ ایݙوں۔ بغل، بغل ہتھ ݙیو، بغل، بغل۔ بازو گھٹ چھکو، بغل ہتھ ݙیو۔ عامر بالکل تلے لڳ۔ آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ تھوڑی مٹی ہٹاؤ چاہیے۔ ہتھ نال ہٹا ݙے، ہتھ نال ہٹا ݙے، ہتھ نال بس۔ او نہ مرے نا، نہ، ایویں، نہ، نہ، تغاری ضرورت نہیں۔ پیر، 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 بس۔ بسم اللہ، بسم اللہ، اللہ اکبر۔ مجاہد، ہک ہتھ میکوں ݙے، مجاہد، ہک ہتھ میکوں ݙے، ہاں؟ ہک ہتھ میکوں ݙیو۔ بسم اللہ۔ نہ، نہ، چاتی آ۔ سپائن بورڈ سائیڈ تے رکھو، سپائن بورڈ۔ پیر وغیرہ ہی صحیح۔ آ ڳئے میرا شیر، آ ڳئے۔ بغل، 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 بغل ہی پا، بغل ہی ہتھ پا۔ ٹھیک ہے، ویری گڈ۔ جی دوستو، تساں ویڈیو ݙیکھ گھدی ہے، ویڈیو دے وچ ݙٹھا ہوسے وے کہ کیویں ریسکیورز اپݨی جان کوں خطرے دے وچ سٹ کے ہک بندے دی جان بچیندے پئن، جیندے نال ہنیں دا کہیں قسم دا کوئی تعلق کینی، صرف انسانیت دا تعلق ہے، خدمت خلق ہے، ہوندے وچ آ کے کتنا محنت لگن کریندے پئن۔ جی دوستو، اگر اے ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تے لائک تے شیئر ضرور کریسو اور ریسکیورز دے حق دے وچ ہک کمنٹ ضرور کریسو۔ ویڈیو ݙیکھݨ دا شکریہ، اور جیڑھے دوست ساݙے چینل کوں سبسکرائب کینی کیتی پئے، او ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ نویں آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہون۔